احسان ڪرڻ. مهرباني ڪرڻ. مان تنهنجو احسان ڪڏهن نه وساري سگهندس. تو اوکيء ۾ مون کي مدد ڪئي آهي. آب رکڻ. عزت رکڻ يا مان ڏيڻ. آء جو آب رکڻ ضروري آهي. آب هارڻ. روئڻ يا ڳوڙها ڳاڙڻ. ماروي ملير کي ياد ڪري آب هارڻ لڳي. آبائتو هئڻ. عزت وارو هئڻ. هو ڀلي گهٽ پئسي وارو آهي پر آبائتو ماڻهو آهي. آباد رهڻ. سرسبز رهڻ يا خوش رهڻ. خوش رهين، شل شاد ۽ آباد رهين. آبادي ڪرڻ. ڪجهه ڪرڻ. هيل تائين ڪهڙو وڏو ڪم ڪيو اٿئي جو هاڻي آبادي ڪندين؟ آبروء تي پاڻي ڦيرڻ. عزت وڃائڻ. هو غنڊن سان گڏجي غنڊو بڻجي پيو ۽ پنهنجي خاندان جي آبروء تي پاڻي ڦيري ڇڏيائين. آپي کان ٻاهر نڪرڻ. سخت جوش ۾ اچڻ. ننڍي ننڍي ڳالهه تي آپي کان ٻاهر نڪري وڃڻ هن جي پراڻي عادت آهي. آپي شاهي ڪرڻ. پنهنجيء مرضي موجب هلڻ. هر ڳالهه ۾ آپي شاهي ڪرڻ سٺي ڳالهه ناهي. آپي ۾ اچڻ. هوش ۾ اچڻ. هو آپي ۾ اچي ته کيس ڪجهه سمجهائبو. حال ماٺ ۾ رهڻ بهتر آهي. آٽو ڪرڻ. ضد ڪرڻ. هيڏو وڏو ٿيو آهين ته به اڃا ٻارن وانگر آٽو ٿو ڪرين ته تنهنجي ماء توکي هٿ سان کارائي. آتر ويلا لڳڻ. اجائي تڪڙ ڪرڻ. ايتري آتر ويلا ڇو ٿو ڪرين؟ گاڏيء جي اچڻ ۾ اڃا گهڻو ئي وقت پيو آهي. آگ لاهڻ. جهڙي تهڙي جوابداري پوري ڪرڻ. مڙيو ئي ڪم ڪري تو ته آگ لاهي ڇڏي. آگ لڳائڻ. جهڳڙو ڪرائڻ. ڏنگا ماڻهو ٻين جي گهرن ۾ آگ لڳائي مزو وٺندا آهن. آگاهه ڪرڻ. خبردار ڪرڻ. مون هن کي آگاهه ڪيو هو ته سوچي سمجهي فيصلو ڪري. آڳو پيڇو ڳڻڻ. سوچڻ يا ويچارڻ. سمجهو ماڻهو هميشه پنهنجو آڳو پيڇو ڳڻي ڪم ڪندو آهي. آڳو پيڇو سوچڻ. نقصان فائدي جو خيال ڪرڻ. نئون دڪان کولڻ لاء آڳو پيڇو سوچڻ ضروري آهي. آڱر کڻڻ. الزام لڳائڻ. تون مون تي ٿو آڱر کڻين؟ چوين ٿو ته مان چور آهيان؟ آڱر رکڻ. ٿورو قبضو ڪرڻ. جي تون هن کي آڱر رکڻ ڏيندين ته هو تنهنجي زمين ئي ڦٻائي ويندو. آڱر ڏيکارڻ. ڌمڪائڻ. هن پئي غور ڪيو، پڻس رڳو آڱر ڏيکاريس ته چپ ٿي ويو. آڱرين تي نچائڻ. ڪنهن کي پنهنجي حڪم سان هلائڻ. اڄ ڪلهه آفيسر وزيرن کي به پنهنجين آڱرين تي ٿا نچائين ۽ انهن کان پنهنجيء مرضيء موجب فيصلا ٿا ڪرائين. آڱريون ڳڻڻ. چنتا ڪرڻ. اجايو آڱريون ڇو ٿو ڳڻين؟ امتحان جو جيڪو نتيجو اچڻو هوندو، سو ايندو. آڱوٺي جيتري به پرواهه نه ڪرڻ. ڪنهن جي ڳالهه کي اهميت نه ڏيڻ. هو ڏاڍو مغرور ۽ بي پرواهه ٿي پيو آهي. ڪنهن جي آڱوٺي جيتري به پرواهه نه ٿو ڪري. آڱوٺو ڏيڻ. ڪجهه به نه ڏيڻ. ڀائيواريء جو حصو ڏيڻ ته پري رهيو، دڪان کان به آڱوٺو ڏنائينس. آڱوٺي ڇاپ هئڻ. اڻ پڙهيل هئڻ. هن کي خط پڙهڻ لاء ٿو چوين، هو ته آڱوٺي ڇاپ آهي. آفت مچائڻ. گوڙ ڪرڻ. ڪلاس ۾ ماستر ڪونهي ته ٻار آفت مچائي ٿا ڏين. آرام ڦٽڻ. بي آرامي ٿيڻ. شهر ۾ چوريون ايتريون ته وڌي ويون آهن جو آرام ئي ڦٽي پيو آهي. آرام حرام ٿيڻ. سک ڦٽڻ. امتحان ويجهو هئڻ سبب آرام ئي حرام ٿي ويو آهي. آرسي ڏسڻ. پنهنجا ڪرتوت ڏسڻ. ٻين تي الزام هڻڻ کان اول پنهنجو منهن ته آرسيء ۾ ڏس. آر ڪرڻ. ڪم کان آناڪاني ڪرڻ. گهر جا ٻيا ڀاتي به ته ڪم ڪن ٿا، پوء تون ڇو ٿو آر ڪرين؟ آر ڪم ڪرڻ. اجايا ڪم ڪرڻ. پڙهائيء جو هيترو ڪم پيو آهي، اهو ڪرڻ جي بدران ويٺو آهين جلد چاڙهڻ جهڙو آر ڪم ڪرڻ؟ آرو ڪرڻ. موهه رکڻ. جوان پٽ کي ٻاهر اچڻ وڃڻ ڏي، رڳو ان کي گهر ۾ ويهاري آرو ڪري ويٺو آهين. آزار ٿيڻ. تڪليف يا مصيبت ٿيڻ. شهر ۾ گندگي جي ڪري مڇرن جو وڏو آزار ٿي پيو آهي. آزار مچائڻ. تڪليف پيدا ڪرڻ. گوپال گنڊي سڄي پاڙي ۾ آزار مچائي ڏنو آهي. آڏاري رکڻ. ڌڪ هڻي ساڻو ڪرڻ. هن اهڙو ته آڏاري رکيس جو ساهه به مشڪل پئي کڻي سگهيو. آڏاڻو اڏڻ. وڏي اڏاوت ڪرڻ. آڏاڻو اڏڻ سولو ڪم ڪونهي، آڏاڻو ڊاهڻ سولو آهي. آڏا جواب ڏيڻ. اڻ وڻندڙ جواب ڏيڻ. هڪ ته تو چوري ڪئي، هاڻي معافي گهرڻ بدران آڏا جواب ڏئي رهيو آهين. آڏو اچڻ. رنڊڪ وجهڻ. ٻين جي واڌاري ۾ رنڊڪ وجهندين ته اها تنهنجي ئي آڏو ايندي. آڍو ٻڍو ٿيڻ. وڏيء عمر وارو ٿيڻ. پٽ، شل وڏي حياتي ماڻيندين، آڍو ٻڍو ٿيندين. آس پاس هئڻ. ويجهو هئڻ. پريتم جو گهر تلاء جي آس پاس آهي. آس ٻڌڻ يا رکڻ. اميد رکڻ. هو آس رکي ويٺو آهي ته پٽ ولايت مان گهڻو ئي ڪمائي ايندو. آس پائڻ. اميد رکڻ. آس پائي ويس ته منهنجي پگهار وڌائيندو، پر صاحب ته نوڪريء مان ڪڍڻ جي ڌمڪي ڏيڻ لڳو. آس پڄڻ. مراد پوري ٿيڻ. بس، باقي پوٽو ڏسڻ جي آس اٿم. گرو بابو اها آس به پڄائيندو. آسر پوٽاڻيون ڳالهيون ڪرڻ. اجايون ڳالهيون ڪرڻ. تون اهي آسر پوٽاڻيون ڳالهيون ڇڏ ۽ ڪا عقل جي ڳالهه ڪر. آس ڇڏڻ. نراس ٿيڻ. متان آس ڇڏي اٿئي، گرو بابو سڀ چڱي ڪندو. آسري ۾ رکڻ. دلاسو ڏيڻ. ڪم نه ڪرڻو هجي ته اجايو ٻئي کي آسري ۾ نه رکجي. آسرو الله جو. موڪلائڻ وقت چوڻ لاء گفتو. چڱو ادا، هاڻي موڪلايون ٿا، وري گڏجنداسين. آسرو الله جو. آسرو رکڻ. ڀروسو هئڻ. الله تي آسرو رکي نڪري ٿو پوان، اڳتي ڏسي وٺبو. آسرو ڏيڻ. دلاسو ڏيڻ. هو مون کي آسرو ڏيئي پنهنجا هٿ به ڪڍائي ويو. آسرو لاهڻ. اميد ڇڏڻ. مان ته هاڻ انهيء ڌنڌي مان آسرو لاهي ويٺو آهيان.